دل وش، دلے بند۔ من آتکوں۔ وڑے واہ وش دل واہ۔ تو وش آتکے۔ دل وش۔ مرچی سک خاص انت۔ مرچی من ترا جست نہ گراں بن گپ۔ مروچی بن گپ من ایر کناں، دل وش منا پہل کن۔ مروچی بن گپ مئے یک بلوچ واجہ کارے کہ وتارا ادبی سیاسی مردم زانت۔ جست چہ ہمے واجہ کار انت۔ اگر تو منا اجازت بدے دلوش۔ وشدل، تو پدا فری ئے، تو پدا آزاد۔ وڑے واہ۔ دلوش، 2017 منی آخرین سفر بیتہ ملکا۔ من و یک واجہ کارے کہ سیاسی و ادبی، چونکا بگوشم، وتارا ادبی سیاسی مردمے زانتکارے زانت۔ یک معاملہ بوتگ منی اے واجہ کارے درمیانا، یک دگہ مردمے سیمی مئے درمیانا شاہد بوتگ۔ ما سئے مردم بیتگیں۔ 2017۔ اے واجہ کار چونائیا من شپت رپتے گند و نندے خاصیں، خاص باز گوں اے واجہ کارا نہ بوتہ، بلے دلوش اے واجہ کار چہ مئے مشترکیں سنگت بلوچان ہرچی اشکتگ، دیستگ یا اشکتگ گیشتر، اداں ودان ہمے جہدا کنگ انت کہ من، منی وڑیں مردم سک رد انت و سک سل انت و سک ایم انت و سک آ انت۔ دلوش، من اے مردماں دعوت دیاں، آنلاین، لائیو، ڈائریکٹ، پالتاک بہ بیت یا ہر گروپے دگہ، پنچ مردم بہ بنت، 10، 100، نہ، چنت ہزار۔ من وتی ذاتی وظیفہ زانوں، وتی ذاتی ذمہ زانوں۔ یک رومی جاگہ 5، 10 گیشتر، نمبر 1، 2، 3، 4، تا دل بلوٹی پچ کنوں۔ ہر جستے آ واجہ کار ہم من بگیت۔ سئے جست سیاسی من چہ اے واجہ کارا کناں۔ دلوش، آ آزات انت، چینچو جست گیپت، سئے کنت، 300 کنت۔ آ آزات انت، گوں وتا یکے نہ، دو نہ، پنچ نہ، 10 نہ، 100، ہر چنکہ آئی دستا انت، آئی اندازہ انت۔ ہما مردمے کہ منی خلافا ثبوتی ہست، ہرچی ہست، گوں وتا بیاریت۔ بالکل اجازت۔ گڑے واہ وشدل، تو شریں گپے جنگے۔ ہو دلوش۔ پرچی واجکار ہرچی کہ اشکتگ، اے مسئلہ و بنیادی ہما محتوا و ہما چستی را اصلی بدل کنت و دگہ جنجال اڈ کنگ انت۔ من اے واجکار ءَ دعوت دیاں، دیم پہ دیم، لائیو، مستقیم، بقول آئی اگہ نزانت لائیو ءَ کہ بیئیت، اداں دیم پہ دیم، ہر چنکہ مردم ببنت، من پرواہ نکنم۔ ہر چنکس کہ درگیجیت کہ منی خلاف ہر چونیں ثبوتی ہست، بیاریت دیما۔ چہ اے شرتر نبی دلوش۔ ہو وشدل، بالکل، بالکل تو واقعیتاً راست گوشگ۔ نہ ہنچیں دلوش۔ یکے کہ چشیں گپ و تران کنگ ءَ انت، بچار دلوش، من تچک ترا بگشوں۔ من سئے دیوان ءَ جلوس ءَ اے واجکار ءَ ہور بیتگاں، اگہ گیشتر مہ بنت، من یاد بلکہ مہ بی۔ ہر کجا دپتر ءَ دیما کنت و آ دیوانی کارمستر و رئیس و ہلا بگر بیت۔ من دو برا ہمے اعتراض کتگ کہ بھئی ہر دیوانے بیت، آ دیوانی مردم وتی کماش ءَ، وتی اے جلسہ ءِ سروک ءَ، مہمان ءَ، خاص مہمان ءَ وت گچین کننت۔ تو چو وتا وت اتوماتیک خودکار کول گجر ءَ رئیس دیوانانی، ای پرچی چوش بیت؟ بلکہ چہ اے گپ ءَ نہ وش انت، بلکہ چہ دگہ جاگہے، من نزاناں۔ بلے اگر تئی چندان ءَ اگر ترا چیزے پہ گوشگ ءَ ہست، من ترا دعوت دیاں آنلاین، ڈائریکٹ، لائیو۔ یکے نہ، پنچ نہ، من ترا چہ پیسر گوشت، ہر چینچو مردم، ترا ہر چونیں ثبوت منی خلاف ہست، بیار۔ بلے بچار، ہمالان کہ تو مئے بلوچی قول گپتگ کہ اے گپانی آ مکنیت کہ من بدنام بوند و ما نکتگاں۔ بلے تو ہما کلے کہ تئی دل لوٹی، پدا ہم ما ترا گوشیں کہ تو بیا۔ بیا دیم پہ دیم۔ درستیں بلوچ مہلوک مردم وت شور بکننت، وت اندازہ بگرن کہ کئے حق انت، کئے ناحق انت۔ تو راست گوشے، بیا دیما۔ مرچیگیں وہد صاف ظاہر کنت۔ من تئی جاگہ بوتیں تو من جور وارت، جور۔ بلے پدا دراجکش مہ بیت۔ پدا یک برے دیگہ من ترا گوشاں، بیا دیما ڈائریکٹ آنلاین۔ ہر چی کہ ترا ہست، ہر چونیں مردم، ہر چونیں ثبوت بیار۔ اہم ڈائریکٹ، لائیو، آنلاین، مستقیم۔ دلوش، چہ شرتر بوتکا؟ نہ واجہ۔ بالکل تو راک۔ گڑا دراجکشی مکنم۔ مرچیگیں گپ خاص ات، منا پہل کنیت، بلے اے واجکار سک سک وتی اندازہ و گیشتر دیما روگ انت۔ ما ہمے گوشون کہ بیا دیما۔ دگہ چہ شرتر نبی نہ۔ زندگ باتی، گندگ باتی۔